جئنا من استديو 5 أضواء، أعددنا حفلا من فرح للعالم كي نسدو سدوا، ولدينا ألحان حلوة وتهاني العيد كذا حلوى، أيام البهجة والفرحة كربيع قد عم الصبحة، أعيادا من عند المولى تبني فينا حبا صفحة، 5 أضواء. مواقف مضحكة صارت أثناء تصوير الكليب. يعني موقف بكليب؟ إيه مضحك، يعني يضحك كذا.